الو دا پٹھا۔ الو، اے ساݙی سرائیکی زبان اچ ہک مندا کڈھیا ویندے۔ میں رات دا ٻاہروں نکھتا ودا ہامی اپݨی کالونی اچ تھوڑا جیہا آؤٹنگ واسطے، تے میں چوک تے آیا، اے سٹیچو ݙیکھ کے میں حیران تھیا۔ الو کھڑے، الو دے ݙو پٹھے کھڑے۔ سبق کیا ملدا پئے؟ الو کتاب چاتی کھڑے، پٹھے کوں پڑھیندا کھڑے۔ الو دے پٹھے پڑھدے پن۔ تے جیڑھا ساݙا سرائیکی وسیب ہے، الو دے پٹھے کوں صرف کم کرویندن۔ ولا وݙے تھیندن، مزدوری کریندن، ولا جلدی شادی کریندن، اٹھ اٹھ 10 10 ٻال ڄمیندن۔ الو دے پٹھے جو تھئے، لیکن الو دے پٹھے دی اڄ حقیقی تعریف میں اپݨی کالونی دے چوک تے ݙٹھی ہے اور ٻہوں چنڳا بݨیا کھڑے۔ الو دے پٹھے بݨاؤ، ایہے جیں بݨاؤ، پڑھا کے بݨاؤ۔ الو دے پٹھے بݨاؤ، ایہے جیں بݨاؤ، لیپ ٹاپ ݙے کے بݨاؤ۔ الو دے پٹھے بݨاؤ، آن لائن کم سکھاؤ۔